بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ من واجہ عزیزاں، مرچی انشاءاللہ درس ءِ مئے موضوع انچو کہ شما اشکتا، شرک اکبر، شرک اصغر ءِ بابت ءَ۔ پیسری درس ءَ ما ونت اللہ رب العالمین ءِ سرا ایمان آرگ ءِ مطلب چی ایں؟ تو وقتی کہ آ شما سمجھتا اللہ ءِ سرا ایمان آرگ ءَ چیا گوشنت، نی شرک ءِ سمجھگ آسان بیت۔ اول ہمیش کہ اللہ جل جلالہ موجود انت، اے ایمان بہ بیت۔ اور اللہ رب العالمین ازل ءَ چہ ہستیں تا ابدا، ہچبر اللہ جل جلالہ ءِ سرا موت نیے، حی و قیوم ایں۔ اور ہمے پیما اے ایمان، اے عقیدہ تئی دل ءِ تہا پکا بہ بی کہ اللہ ایوکا رب ایں، خالق ایں، پروردگار ایں، جہان درو اللہ ءِ دستا ایں۔ ایوک تنہا کہ ہچ چیز اے بابتا اللہ ءِ شریک نہیں۔ اور ہمے پیما اللہ رب العالمین ءِ ہرچی عظیم صفات، اللہ ءِ باز صفات عظیم ایں، اللہ ءِ کاراں، اے درستانی تہا اللہ تعالی وحدہ لا شریک ایں، ہچ اللہ شریک و شریدار نیست۔ سیمی چیز ہمشیں کہ اے عقیدہ و ایمان کہ عبودیت ءِ لائق، عبادت ءِ لائق ہم اللہ جل جلالہ ایوکا، دگہ کسے عبادت کنگ مہ بیت۔ اے اللہ ءِ سرا ایمان آرگ ءِ معنی ہمش۔ اے سئے چار چیزاں کہ پیسری درسا بیان کتاں۔ وقتی کہ اے شما سمجھت نے شرک سمجھگ آسان ایں۔ توحید ءِ ضد شرک ایں۔ تو شرک، آئی ءَ چہ پیسر کہ ما آئی ءَ بگوشاں، شرک دو قسم ایں۔ یک شرکے ہما ایں کہ آئی ءِ کنگ ءَ چہ انسان آئی ءِ کلمہ مکمل پرشیت، اسلام آئی ءِ پرشیت، آئی ءِ ایمان پرشیت، ہلاس بی، آئی ءِ ایمان چہ بنا روت، آئی ءِ اسلام چہ بنا ہلاس بی۔ وقتی کہ آئی ءِ ایمان چہ بنیاد ءَ خلاص بی، معنی اشیں کہ آ کفر ءِ توکا ایں، آئی ءِ کلمہ پرشتا، کفر ءِ توکا ایں، تو اے شرک اکبر اشی ءَ گوشاں۔ اور اے شرک خطرناک شرک سرکیں۔ چمو است اشی زانگ درستاں چہ مستریں، واجبیں، ضروری انسان سرا کہ بزانتے، تاکہ آئی ءَ ببچیت۔ اور دگہ یک شرکے ءَ شرک اصغر آئی ءَ گوشاں، کستریں شرک۔ آ ہما ایں کہ انسان ءِ کلمہ، بنیاد، ایمان، آئی ءِ مکمل ہلاس نہ بی، بلے آئی ءِ ایمان ءِ تہا واجبیں، ایمان ءِ تہا، اسلام ءِ تہا آئی ءِ کمی کیت۔ تو اشی ءَ گوں فرق ہم علماء چہ قرآن سنت ءَ کتا، چونکہ دیما انشاءاللہ آیات و حدیث بیان با، اور شما بازیں اشکتا اے موضوع ہم پیسری درساں۔ شرک اکبر ءِ توکا مردم کپت، معنی اشیں کہ آ کفر ءِ توکا ایں، ایمان ہلاس بی۔ اور اگر شرک اکبر مردم کت، تو آئی عاقبت، آئی آخرت کہ استیں، آئی عذاب جہنم اور دائمی، یعنی ہچ وہدا چہ جہنم در نیت۔ وقتی کہ جہنم در نیت، معنی اشیں کہ جنت ہوں آئی سرا حرام ایں۔ جنت ہوں آئی سرا حرام ایں۔ اے نہیں کہ جہنم در کے بلکہ دگہ نیمگے آزاد بی، نہ، بلکہ جہنم در نیت، جہنم کہ در نیت گڑا جنت کجا رو؟ یعنی ابد الآباد جہنمی ہما مردم کہ آش مزنیں شرک بکا۔ بلے کسانیں شرک اناں، کسانیں شرک بی، اور اے شرک جہنمی ہما وقت مردم بی، ہمیشہ مدام جہنم توکا سچی، ہما وقت کہ توبہ نہ کن دنیا زندگی ءَ۔ دنیا زندگی ءَ توبہ نہ کن، شرک توکا مبتلا ایں۔ ہمینچو آیات، ہمینچو احادیث، ہمینچو ہر چیز آئی تو پیش بدار، آ وتی ہما شرک ءَ، مزنیں شرک ءِ تہا کپتا اور توبہ ہچ ڈولا نہ کن اور ہمیں حالت ءَ وفات بی۔ تو ای ابد الآباد جہنم ءَ ایں اور جنت اش سر حرام ایں۔ بلے کسانیں شرک اگاں انسان مبتلا بی آئی توکا، تو آئی توکا اگاں توبہ نہ کو وفات بی۔ اش توکا علماء یعنی اختلاف ایں کہ آیا ای شرک آئی معاف بی یا نہ بی۔ آ ابد الآباد جہنم ءَ نہ رو، ابد الآباد دوزہ ءَ نہ ایں، بلے آیا ای شرک آیا معاف بیت، ہنچو کہ ایدگہ گناہ اللہ گوشی من درستا معاف کناں؟ آیا شرک، کسانیں شرک آیا معاف بی؟ اگہ نہ، ایشی بدلا لازم جہنم ءَ روت۔ ایشی بدلا لازم یک برے جہنم ءَ روت ایں، ہمیں شرک، کسانیں شرک وجہ۔ اش توکا علماء اختلاف ایں۔ شرک اکبر توکا وقت مردم کپیت، اے شرک مزنیں کسانیں شرک فرق آں۔ مزنیں شرک توکا وقت مردم بیت، آئی عمل نیکی درو ہچ قبول نہ بیت، ہچ نیکی آئی قبول نہ بیت۔ یعنی نیمگے شرک کنگائیں، شرک یلو نہ کن، و دومی نماز وانی، حجوں کن، زکات ہوں داں، دگہ نیکیوں کن، آئی ہچ نیکی آ قبول نہ بیت اگاں ہمیں حالت وفات بی۔ اے عمل درو برباد ایں، اے نیکی درو برباد ایں، اے نماز، زکات، حج وغیرہ درست۔ ہنچو کہ آیات پیسرا گوستگاں دیما کئیت ایں۔ بلے اگر یکے شرک اکبر نہ کن، بلکہ شرک، کسانیں شرک کن، انچو کہ دیما کسانیں شرک پدا کئیت ایں، تو کسانیں شرک کنگا چہ ہما عمل جند یکیں اللہ کرا قبول نہ بی، ہما یکیں عمل جند قبول نہ بی، اے دگہ عمل آ اللہ دربارا قبول با۔ تو ای یعنی فرق آں شرک اور دوئیں مزنیں گناہ۔ تو شرک اکبر اچیا گوشاں، ادا شرک اکبر یک قسمے امام صاحب اول سرا ذکر کتا۔ آ ہمشی هو اتخاذ العبد من دون الله يسويه برب العالمين، يحبه كحب الله ويخشاه كخشية الله ويلتجئ إليه ويدعوه ويخاف ويرغب إليه ويتوكل عليه۔ اے درو امام صاحب ءَ ذکر کتا۔ اے شرک اکبر ءِ مثال ءَ، مزنیں شرک ءِ کہ تاکہ ما اشاں بہ بچیں، اشاں بزانیں و اشاں بہ بچیں۔ آ ہمشی کہ اللہ رب العالمین ءَ چہ ابید دگہ ہر کس تری بہ بی، اللہ رب العالمین ءِ برابرا کنگ، اللہ رب العالمین ءِ برابرا، اللہ چہ بغیر دگہ یک مخلوق یا چاہے ہر کس بی، اللہ ءِ برابرا کن۔ چتو اللہ ءِ برابری؟ یعنی اگاں اللہ ءِ برابری معنی ہمشیں کہ آئی ءَ ہمیں عقیدہ بداری کہ آ خالقیں، مالکیں، پیدا کنوکیں دگہ یکے، برابری مختلف ایں۔ تو ادا ای مثال داتا امام صاحب، یحبہ کحب اللہ، یعنی محبت توکا اللہ ءِ برابری ءَ بکن۔ دگہ مخلوق یا چاہے ہر کس بیت، آئی دوستی، آئی ہنچو دوست بی، ہنچو کہ اللہ دوست بی۔ اللہ وڑا اگاں دوست بیت، گڑا مانا اشی کہ تو اشی اللہ برابر کنگائے اور شرک کے توکا کپگائے اور مزنیں شرک خطرناک ہے۔ اے ہمشی کہ اللہ برابر دوستی کنگائے گوما۔ اللہ دوستی، اللہ دوست بہ بیت، اے بنیاد اسلام ہے۔ اللہ رب العالمین دوست بہ بیت، اے دین بنیاد ہے، یکے دوستی اللہ ہے، یکے خوف، یکے رجا، امید۔ تو دگہ یک انسان یا دگہ یک مخلوق یا تو محبت ہنچو کنے، دوستی ہنچو کنے، اللہ برابر گوں دوستی کنے۔ اور ہمیں پیما آئی ترسے چو اللہ ڈولا ترسے۔ اور ہمائی نیمگا تو روئے، ہمائی توار جنے، آئی چہ امید کشے اور آئی سرا اعتماد و بھروسہ چو اللہ وڑا کنے، اشیا گوشاں مزنیں شرک۔ آئی مثال ہے، مثلاً ہمیں کہ قبراں اور ولیاں، پیراں، پیغمبراں، رسولاں، آ ہنچو محبت بکناں، ہنچو اللہ وڑا، اے شرکے۔ اور آئی چہ بترساں۔ مثلاً بازیں ہنچیں ہستیں، اے وہ ہمشی کہ اللہ گوما برابر کنگ، محبت دوستی۔ بلے یکے ہستے اللہ چہ گیشتر ہنگا دوست باں۔ اے ہنگا مستریں گناہ ہے، اے مستریں شرک ہے، مستریں کفر ہے۔ یکے ہمشی کہ اللہ رب العالمین ہچ دوست نہ بیت اور اے دگر غیر کہ ہستیں مخلوق اللہ ہے، اللہ دوستی ہچ اصلاً نیست ہے۔ تو اے مستریں کفر ہے۔ اے محبت توکا اللہ گوما محبت ہوں، اللہ ہوں دوست بی، بلے اے دگہ قبر مردگے وفات بتا، آ ہوں ترا دوست بی، بلے چو اللہ ڈولا، ہما ڈولا کہ اللہ دوستی، ہما ڈولا دوست بی۔ ہما ڈولا اللہ چہ امید کشے، ہمے ڈولا اشیا چہ امید کشے۔ ہمے ڈولا کہ اللہ ترسے، ہمے ڈولا اے مردگا چہ ترسے، یا اے بتا چہ ترسے، یا کہ اے درچکا چہ ترسے، ہمے ڈولا۔ وقتی کہ اے اندازہ انسان دل توکا عقیدہ بیت، آ مستریں شرک توکا ایں۔ محبت، دوستی، اللہ رب العالمین گوما اللہ برابر دوستی اور اللہ برابر خوف اور ترس، آئی نشانی ہمشیں کہ تو ہمے ڈولا آئی ترسے چو اللہ ڈولا۔ مثلاً ہنی بازیں مردم قبرانی سرا، آئی سرا آئی ہنچو دوست بیت، انچو اللہ حکم دوست نہ باں۔ بلے آ قبر واجہ، پیر یا بت، آ ہمے اندازہ دوست بی، اللہ رب العالمین گوما چہ دوستی برابر کاں او زیادہ کانگا۔ ترسی چہ ہمے ڈولا۔ اگر ما اے قبر ءَ توار پر مکناں یا اے مرواں یا ادا پس ما گوشاں منا نقصان داں، ایشی گوشاں خوف، ترس۔ منا چک نبی، منا اولاد نبی، ایشی گوشاں ترس۔ اے خوف، اے وڑیں ترسگ، اے معنی ایشی کہ تو ایشی اللہ برابر کنگا ئے۔ تو اے چیز، اے ضروری ہیں۔ آ ہمشی کہ اللہ ڈولا اے محبت و ترسے چو اللہ ڈولا، اور آئی چہ دعا کنے، پریاد کنے، اور آئی چہ امید کشے کہ اے ہنچو کہ اللہ چہ امید کشگ لوٹی، ہم اللہ حقیں کہ اللہ برکت داں، اشی چہ امید کشے برکت دیوک ہمشی۔ اللہ چک دیوکیں، رزق دیوکیں، روزی دیوکیں، اے دگرا چہ ہمے امید کشے اللہ مخلوقا چہ، اے منا ہمے ڈول روزی داں اور ہمے ڈولا منا شفا داں، برکت داں۔ اے درو اللہ برابر ہیں، تو اللہ برابر کنگا ہے۔ تو اشی گوشاں شرک اکبر۔ اور ہمے پیما اطاعت، آئیے حکم زیرگ، اللہ رب العالمین نافرمانی و معصیت، انچو کہ امام صاحب مثال داتا۔ غیر اللہ اطاعت اور فرمانبرداری اللہ مقابلہ ہے۔ اشی درجات ہستاں۔ اے شرک اکبر ہوں بی، شرک اصغر ہوں بی، گناہ معصیت ہوں۔ ہما وقت کہ شرک اکبر بی، وقتی کہ اللہ رب العالمین حکمہ تو زانے کہ اللہ حکم ہمشیں، اللہ گوشی اے کار ناجائزیں، رسول صلی اللہ علیہ وسلم گوشی اے کار ناجائزیں، اور اجماع علماء درو گوشاں اے کار ناجائزیں، حرامیں، معصیت اللہ ہے۔ اور تو پدا وتی ہما پیر، وتی ہما بزرگ، وتی واجہ، وتی سردار اور وتی ملا پدا گپ مطابقا آ گوشی کہ جائزیں، تو ہما گپا زیرے اور تو اشیا جائز سمجھے، اور اللہ قرآن، پیغمبر حدیث، علماء اجماع، اے درستاں پشتا دور دیے۔ تو آ حرامیں چیزا جائز کنے پہ یک مردمے اطاعت تک، آئی اطاعت کنے، آئی گپا زیرے اور آئی گپا مننے ہمے ڈولا۔ اے شرک ہے، شرک اکبر توکا ہیں۔ انچو کہ اللہ تعالی فرمانے، "اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون الله۔" اے مثال یک ہے۔ مثلاً اللہ رب العالمین قرآن مجید تا پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کنت کہ کفارانی نماز جنازہ موانیں، کافرانی نماز جنازہ موان۔ اے اللہ ہے قرآن ہے صافیں آیات۔ اور نبی صلی اللہ علیہ وسلم احادیث ہوں، واجہ صلی اللہ علیہ وسلم استغفار وتی مات واسطہ، صحیح مسلم حدیث ہیں، گوشتے ما اللہ چہ لوٹاں کہ اللہ منی ماتا بہ بخشی۔ ماتا درستاں چہ دوستریں چیز انسان ہے۔ اور کئے لوٹگائیں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ وتی مات واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اجازت دیگ نبی کہ آئی واسطہ مغفرت دعا بکن۔ وتی مات واسطہ، پرچی کہ شرک حالت وفات بیتا۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے اجازت دا کہ قبر آئی بروتے، قبر سرا برو، بلے اے اجازت اللہ نہ دا کہ آئی واسطہ دعائے مغفرت بکن۔ اور پدا علماء درستانی اجماع و اتفاق ہیں کہ ایک کافر نماز جنازہ اور آئی مغفرت مثلاً اے ناجائز حرام ہے۔ یک کہ درستیں آیات سر بیتا، احادیث سر بیتا، اجماع امت سر بیت، درست سر بیت۔ بلے آئی مستر، آئی کماش، آئی علاقہ مردم، آئی سردار، آئی واجہ یا کہ ملا، آ گوشی ہلار پروا نیست، جنازہ بوانیں۔ تو ای گپا آئی اطاعت کرت، آئی گپ ہمیں ڈولا منت، تو شرک توکا ہے۔ پرچی کہ تو ہما چیزے کہ اللہ حرام کتا اور تو زانگائے ہوں، قرآن، سنت و اجماع، علماء گپ، اور پدا ہم تو گوشے پرواہ نیست، جنازہ ہلار جائز ہے، ہر کس جنازہ بوانے۔ اشی معنی اشیں کہ تو ای رب جوڑ کو، اللہ جوڑ کو، اللہ حکم دیما دگری حکم ای اندازہ منگ، ای رب منگے۔ اے یعنی حلال سمجھگ، حرامین حلال سمجھگ اور زانگا چہ باوجود اللہ دین خلاف ہیں، تو آئی حلال سمجھے، اے کفر شرک۔ ہمیں ڈولا دگہ بازیں مثال ہستیں۔ مثلا یکی گوشی زنا حرام نہیں، حلال ہیں، شراب حلال ہیں۔ اللہ حرام کتا، رسول حرام کتا، اجماع حرام کتا شراب۔ یکی گوشی پاد کے سرداری واجہی، آ گوشی شراب حلال ہیں۔ و تو زانگے ہوں قرآن و سنت ای چیزیں تو گوشے بس چونکہ واجہ گوشتا حلال ہیں۔ من شمئے گپا نہ مناں، ای واجہ گپا زیراں۔ سمجھے نا؟ اشی معنی اشی کہ تو آ رب جوڑ کو، تو اللہ برابر جوڑ کو، تو اللہ برابری، اللہ چہ بغیر دگر عبادت ہمشی۔ اور ہمیں پیما محبت توکا اللہ برابری کنگ، خوف توکا، ترس توکا، ای درست اللہ برابری کنگ، ای شرک اکبر توکا کہتے۔ دیما امام صاحبہ ای آیات کہ ہستیں ذکر فرمائیں تگا شرک خرابی بابتا۔ اللہ تعالی فرمائنے ہنچک پیسرا ما عرض کو آئے خلاصہ، اللہ جل جلالہ فرمائے، "ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلك لمن یشاء ومن یشرک بالله فقد افترى اثما عظیما۔" سورہ نساء آیات ہیں۔ یعنی اے آیات مردمہ دل توکا خوف، ترس اللہ چست بہ بی۔ اللہ فرمائنے، "ان اللہ لا یغفر ان یشرک به۔" اللہ رب العالمین، اللہ گوما شرک کنے، اللہ یہ نہ بخشیت۔ یہ اللہ قانون ہے، یہ اللہ حکم ہے، یہ اللہ فرمان ہے، صریح ہیں، صاف ہیں۔ ویغفر ما دون ذلك لمن یشاء۔ شرکا چہ ابید دگہ کستریں گناہ ہرچی کہ ہستاں، اللہ رب العالمین جل جلالہ لوٹیت آئیا معاف کن۔ اللہ رب العالمین اے دگہ درستیں گناہ معاف کن۔ نی ما بچاریں ہچ گناہ بابتا چشیں نیتکا کہ اللہ آئیا معاف نہ کن، بغیر چہ ہمیں کفرے گو شرکے کہ اللہ اشیا معاف نہ کن قیامت روچ، اگر ہمیں حالتا وفات بی۔ ویغفر ما دون ذلك لمن یشاء۔ اے دگہ گناہاں شرکا چہ ابید، کفرا چہ ابید، اللہ تعالی اے دگہ گناہاں، اللہ جل جلالہ اگر گناہے بیتا، تو اللہ رب العالمین معاف کن۔ غفور الرحیم۔ اے ہما وقتا کہ انسان توبہ نکو وفات بی۔ بلے زندگی اگاں توبہ کو، اللہ درستا معاف کن، شرکا، کفرا، گناہ، درستا اللہ جل جلالہ معاف کن۔ ومن یشرک باللہ فقد افتری اثما عظیما۔ ہر کسا کہ شرک کت، بزاں آئیا یک مزنیں گناہے، سکیں مزنیں گناہے کو، مزنیں گناہے۔ تو اے صریحیں صافیں آیات اللہ رب العالمین۔ دیما دگہ آیت اللہ رب العالمین فرمائے، شرک بارہ آیت بے اندازہ ہیں۔ ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا۔ ہر کس کہ شرک بکن، آ سکیں دیریں گمراہی توکا ہیں۔ سکیں دیریں گمراہی توکا۔ پیسری آیات اللہ یہودیانی بیان کتگا و پدا اے بیان کو۔ اور اے آیات اللہ نصارا عیسائیانی کہ استیں بیان کتگ اور پدا اللہ تعالی فرمانی آخری، ومن یشرک باللہ فقد ضل ضلالا بعیدا۔ ہر کس کہ شرک بکن، آ سکیں مزنیں واضحیں گمراہی تہا ہیں۔ تو اے شرک مذمت اندرو۔ دیما اللہ رب العالمین فرمائنی، ومن یشرک باللہ، انه من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ومأواه النار۔ ہر کس کہ شرک بکن اللہ گوما، چاہے ہر کس بی آ مخلوق، پیری بی، پیغمبر بی، بت باں، ملائکت باں، جن باں، درچک و دار باں، مرچی مہلوک درچکاں سجدہ کن۔ مسلماناں درچکانی سرا بعضی جاگہ درچک رستگ، شی اے درچک مبارکیں درچکے، چونکہ ادا واجہ ہمدا بتا یا واجہ ہمدا گوستا، سمجھے نا، آئی عبادتا، ہمائی سر پس کشی، رو ہمدا، ہمائی چہ پریاد کن، برکت لوٹی، ہمائی تاکان زیری، درچکانی ہنچو کہ کفار آ پیسرا ہمے ڈول کتا، ہمے ڈول مسلمان۔ ہمے پیما قبرانی عبادت کنگا ہیں، ہمے پیما سنگانی عبادت کنگا ہیں۔ پیسرا ما گوشتا، ما شما اشکتا و زانیں چیزا کہ آہاں بت بنائینتا، آہانی عبادت کتا۔ آہاں بزرگ بتگانی بت بنائینتا، مشرکاں آہانی عبادت کتا۔ بلے مئے مسلمان آ بتاں آ ڈولا شکلے نہ بنائینا۔ بلے چونکہ ای جاگہا، ای سنگا، ادا واجہ سنگ ایں۔ ای واجہ ہمدا نشتا، یا واجہ شت سروش جتا، یا واجہ چمدا گوستا ہمے سنگ چیرا، نہ ہمے سنگ عبادت بیگا ایں۔ ہمش سرا پس کشاں، ہمش سرا برکت لوٹاں، ہمش سرا چہ امید کشاں چمشیا چہ، اور ہمشیا چہ ترساں ہوں۔ قبراں باز جاگہ زیارتاں، ما گوستگیں آ جاگہ کہ قبرے ہستیں، مئے مسلمان بازیں نامیں ڈرائیوراں گانا بند کناں، خوف ترس، یعنی اے قبر کرا کہ گوزی، دگہ قبرستان کرا گوزی، بند نہ کن، بلے اے قبر چونکہ جنڈی جتا، چونکہ آئیا ہمدا مردم پس کشاں اور مشہور و معروف ہیں، ادا گوزی ریڈیو وتیگا، گانا وتیگا بند کن۔ اے خوف اے، اے ترس اے، چیا کہ منا بلکیں نقصان بداں، بلکیں منی گاڑی ءَ نقصان بی، بلکیں منی مالا نقصان بی، وغیرہ وغیرہ۔ اے درو عبودیت ایں، اللہ چہ ابیر دگر عبادت ایں۔ انه من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ۔ ہر کس کہ شرک بکاں، اللہ جنت ای سر حرام کتا، اے نہ روت ایں۔ اور کجا رو؟ ومأواه النار، ای جاگہ جہنم آس ایں، نعوذ باللہ۔ اور دیمی آیت، ہنگا سیمی آیت امام صاحب ذکر فرمائیں، ومن يشرك بالله فكأنما خر من السماء فتخطفه الطير أو تهوي به الريح في مكان سحيق۔ ہر کس کہ شرک بکن اللہ گوما، آئی مثال ہمے ڈولائیں، آئی عملانی و جندے چہ آسمانا چہ دور دیگ بی۔ آسمانا چہ دور دیگ چچکیں بلاہیں خطرناکیں گپے۔ تو مانا ایشے کہ شرک ہمے ڈولا آ خطرناکیں۔ تو ای درو آیات ای شرک ترسینگ بارہ ہیں۔ ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا، وحق العباد على الله ألا يعذب من لا يشرك به شيئا۔ کہ اللہ ءِ حق بندانی سرا مستریں، منی واجہاں براتاں، ہمشیں کہ ایوکا اللہ ءِ عبادت بکن اور شرک مکن اللہ ءِ گوما۔ اے نہیں کہ اللہ ءِ عبادت کنے، اے دگرانی کنے، نہ۔ اللہ ءِ عبادت ایوکا اللہ ءِ عبادت بی۔ ایوکا اللہ ءِ خوف، اللہ ءِ ترس، اللہ ءِ امید، اللہ ءِ سرا اعتماد، اللہ چہ پریاد، اللہ چہ لوٹگ، مصیبتانی وقتا، وشیانی وقتا، اے درست ایوکا چہ اللہ جل جلالہ بیاں۔ سجدہ، نماز، زکات، اے درو اللہ واسطہ بیاں۔ دگہ ہچ واسطہ جائز نہ کہ ما آئی عبادت بکنیں۔ اے اللہ حق ایں، مستریں حق ایں۔ وحق العباد علی اللہ ان لا یعذب من لا یشرک به شیئا۔ اور اللہ رب العالمین اے حق وت سرا وت ایر کتا کہ ہر کس شرک نہ کتا، ہر کس شرک نہ کتا، اللہ رب العالمین آئی عذاب نہ دن دائمی۔ اللہ تعالی آئی عذاب دائمی چو مشرکان ڈولا آئی عذاب نہ دن اللہ رب العالمین۔ تو اے توحید فضیلت ایں۔ یعنی اگر شرک نبی، اللہ رب العالمین اے دگہ درستیں گناہاں، اے توحید بدولتا شرک نبی کے وجہ چے اللہ رب العالمین اے دگہ درستیں گناہاں معاف فرمائیں انسان۔ یا کہ اللہ رب العالمین عدل و انصاف بکن، ہما وتی گناہ مطابقہ جہنم روتیں۔ بلے اللہ رب العالمین، اللہ ارحم الراحمین، ہمینچو انسان عقیدہ، توحید اللہ واسطہ زیادہ مضبوط بی، ہمینچو آئیے گناہاں اللہ رب العالمین اے دگرا قیامت روچا بخشی۔ تو اے درو آیات، اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا ہمیں چیزا گوشاں کہ شرکا ما بزانیں۔ و شرک دگہ اقسام انشاءاللہ دیما کاینت کہ آ بیان با، اور شرک اصغر، کسانیں شرک بابتا ہوں دیما کہتے ہیں۔ اللہ رب العالمین دعائیں کہ اللہ تعالی مارا شمارا شرکا چہ محفوظ بکن، توحید سر ثابت قدم بکن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔